Em evro lêrê kom ve bû hindê ku êkiş xizmetguzariyet serekiyet wezareta navxwe بۆ هاوڵاتی و دانیشتوانێت هەردوو قەزایەت ئاکرێ و بەردەڕەش و بەشێکیش لە قەزا شێخان کە دەشێن سوودمەند بن لەوێ خزمەتگوزاریە. ئەڤڕۆ الحەمدولله سەرکەفتی پاروکاری هەمە لایەکێ ئەف نووسینگە هاتە ڤەکردن و ئەم پیرۆزبایە لە خەڵک و دانیشتوانێت ڤان قەزایانە دکەین. هێویدارین کە بشین باشتر لە جاران خزمەت پێشکەش بکەین و ئەرکێ وان سڤک ببیتن بۆ هەندێک و بشێن لە نزیکترین دەرفەت و کەمترین تێچوو ئەو خزمەتگوزاریت پێویستن بگەنە دەستی هاوڵاتیان. هەنکەمە زانن کە بەرنامەی کابینان نه ئەوەکو خزمەتگوزاریا بگەینتە هەمە شار و شارۆچکت کوردستانێ و هەر جەیەکی پێویست بیتن کە نویسینگە و بەڕێوەبەرایەتی و بەشێت پێویست تایبەت لە چارچێوەی وەزارەتە ناوخۆ و بێنە ڤەکردن مەلوان دو ساڵت ڕابردوو هەمە توانایت خۆشیانت خۆمەیەتی خستیە کار پاروکاریە هەمە لایەکێ. خۆشبەختانە ئەمێ چیای زۆرترین خزمەتگوزاریە لە مەرکەز باژێڕا و ناوەندە پارێزگا بگەێنینە قەزا و هەندێک شوێنێت تایبەت کە پێویستە هاووڵاتی کێمترین زەحمەت بکێشێتن بۆ وەرگرتنە وان خزمەتگوزاریە.